Elle était une fois, كان يا مكان في قديم الزمان أو في الزمن الغابر. الزمن الغا. Elle était une fois. هو زمن محدد أو غير محدد. غير محدد. زمن قريب من الحاضر أو بعيد. هو زمن بعيد غير محدد. C'est un temps passé très lointain. Il est imprécis. ماشي بحال اللي قلت لك mercredi dernier en 2005 هذا محدد. Elle était une fois dans un village. في قرية. Un homme qui avait 7 enfants. واحد الراجل كان عنده 7 الوليدات. 7 enfants. هنا ما حددناش. Est-ce que ce sont des filles ou bien des garces? Des garçons. ولكن غادي نشوفهم بعد غادي نعرفوا شكون. Le plus petit s'appelait Mqidesh. أصغر واحد كان سميتو Mqidesh. Il était minuscule et chétif. Mais intelligent et rusé. كان ذو قامة صغيرة. كان قصير بزاف. كان قزم. ونحيف. Il est maigre comme un stylo, ضعيف كالقلم. ولكن الإجابة ديالو, il était intelligent et rusé. كان ذكيا جدا وماكر. كيعرف حاش يسلك راسو. دونك, إلا بغيت نوصف شخص, كندير ثلاثة الأوصاف, ثلاثة الطرق. سواء كنوصف الجسد ديالو, سواء كنوصف الأخلاق ديالو أو العيوب ديالو, سواء كنوصف الملابس ديالو. بورتخي فيزيك, لي زيو, لو ني, لا بوش, بحالاش كيمشي, بحالاش كيتكلم. بورتخي مورال, إلي جونتي, إلي ميشون, إل ترافاي بيان, إل فول. بورتخي فيستيمونتير, الحوايج اللي كيلبس. هنا دون سو تكست, شحال درنا من بورتخي؟ إيسكو أون في 3 بورتخي؟ أو بيان أون في, أون في 2. فقط درنا 2. بورتخي فيزيك, بورتخي مورال. فيزيك, كان قامته صغيرة. كان ضعيف بزاف. بورتري مورال, كان ذكيا وماكرا. سون بير ايتي شاسور. انا كنتكلم على المهنه ديال الاب. كان ابوه صيادا ام قناصا؟ شنو الفرق بين لو شاسور اي لو بيشور؟ لو شاسور شاس لي زانيمو دو جيبي, لو بيشور بيش دي بواسون. بيش دي بواسون. شاك ماتان, انا كنتكلم على العاده ديال الاب في الماضي. شاك ماتان il quittait la maison pour chasser du gibier. يعني هذه شمن ايطاب. Est-ce que c'est le début bien c'est la fin? هذا هو البداية. علاش؟ كنتكلموا على البيرسوناج, كنوصفوا البيرسوناج, كنوصفوا المكان, كنوصفوا الزمان, كنتكلم على العادة ديالو, الوضعية ديالو. On a tous les verbes sont à l'imparfait. جميع الأفعال كيكونوا في l'imparfait. Un enfant qui avait, un homme qui avait, pardon, le plus petit s'appelait l'imparfait, était l'imparfait, était l'imparfait. Quitter l'imparfait. Hein? L'imparfait. Un jour, Datayom, le père rentra chez lui très malade. Malheureusement, il mourut. Donc, Datayom, دخل الأبو إلى المنزل مريضا جدا. Le père entra. Entra, rentra. Entrer, أول مرة, rentrer, كنت في الدار, عاود رجعتي ليها, كتسمى rentrer. هنا درنا الباسي سامبل. Un jour, le père rentra. علاش؟ لأن عندي لو شونجمون. الحدث اللي غير الحياة ديال البطل هو موت الأب. سا سابيل ان شونجمون, بيان حدث غير منتظر, بيان مشكل, بيان تحول, بيان دونك. ان جور لو بير رونتخا شي لوي تخي مالاد, مالوغوزمون لسوء الحظ, إل موري, توفي. توفي, هذا هو المشكل, هذا هو دونك البداية قبل ما يموت الأب. بحاش كانوا عايشين هاد الأولاد؟ إل زيتي أوغو, كانوا فرحانين, ما كانوش كيخرجوا يخدموا. سي لو بير كي ترافاي أوه, إل غيستي على ميزون, غيستي على ميزون. ولكن مجرد غيموت الاب, في نظركم شنو يوقع؟ مثلا بحال شي مرا كانت مقابله ولادها في الدار, ملي غيموت الاب هو اللي كيصرف, شنو غدير هي؟ غتخرج تخدم. إل دوا سورتي ترافاي دون لوزين بور نوري, باش تغدي ولادها. دونك عطيني شنو يوقع لهم متخبي؟ يقدر يجوعوا, يقدر يخرجوا يصيدوا, يقدر يقلبوا على لارجون فلوس, يقدر تلاقى لهم شي واحد, يقدر نشوف المغامره ديالهم في لا فوري افيك لوغ, افيك لوغ لوك. بيان دونك نوتر فيديو ساشيف ici. دونك prière de vous abonner à la chaîne. Merci pour votre attention et j'espère que vous avez appris quelque chose. Merci d'avance et au revoir dans la prochaine vidéo. Les enfants avaient besoin d'argent et de nourriture. بعد الوفاة الأب, les enfants, هو مقيدش et ses frères, يحتاجوا إلى النقود والأكل. Avaient besoin de flouze et de nourriture. Avaient besoin de fric, plus nourriture. Ils décidèrent de passer à l'action. Donc, قرروا التحرك, passer à l'action. Décidèrent, c'est le passé simple. Il y a un problème, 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 il y a
Tu ne dois pas rester les bras croisés. Tu dois agir. Tu dois agir. Tu dois passer à l'action. Tu dois faire quelque chose. Un matin, à l'aube, ils partirent au bois chasser du gibier. واحد النهار واحد الصباح مع الفجر غادي ينطلقوا بارتي باسي سام ايل كتعاون تقيد شي سي فرير او بوا الى الغابه شاسي دو جيبي صيد قنص عفوا قنص الحيوان بقنص الطرائد ولكن المشكل ديالهم شنو هو مازال بيردير لو شومان دو روتور اضاعوا طريق العوده بيردير باسي سامبل بارتي باسي سامبل ديسيدير باسي سامبل روغاردا دوموندا ما قيدش روغاردا ان غران فو على ليكستريميتي دي زارب Il demanda à ses frères de l'accompagner. Qu'est-ce ra'a naran kabiratan ala tarf al ashjar yani bid ala tarf al ghaba wa talaba min ikhwatihi an yurafiquhu. Il demanda à ses frères de l'accompagner. Pardon. C'était la cabane de l'ogre. C'était la cabane de l'ogre. Kana had al maskan kanat al koukh dial l'ogre. الغول celui-ci les accueillit avec chaleur celui-ci هذا الاخير les accueillit لي كتعوض قدش استقبلهم accueillit les accueillit avec chaleur بحراره شي واحد بغى تعبر على الفرحه بانك استقبلتيه طيب ليه كتهلا فيه كتجيب ليه الريحه كترشو تعطيه كادو دونك il leur prépare un dîner copieux حضر لهم عشاء وفيرا كثير بزاف دابا غيجي الوقت ديال لو سوماي دورمير ولكن الغول كانت نيته سيئة كيبين لك الوجه الحسن ولكن ناوي لك على الغدر كنقول ناوي على الغدر il leur prépara un dîner copieux pour dormir il couvrit ses petits d'une طيفة vert et مقيدش et ses frères d'une طيفة rouge اللي بغينا نسو الغول غيغطي ولادو بواحد الطيفة vert وغيغطي مقيدش خوتو بطيفة rouge باش يبقى عاقل عليهم باش يخوي عليهم الماء طيب pour verser de l'eau chaude de l'eau chaude le mot طيفه n'existe pas en français هذا المو طيفه ما كاينش في الفرنسي فقط بين مزدوجتين يعني كلمه عربيه مقيدش كي تي انتيليجون كوم بريكولوغ avait une mauvaise idée en tête مقيدش الذي كان ذكيا فهم سي سامبل فهم فهما اكسيون صغيرة فهما ماشي كان يفهم فهما غير اي قضاء خرج دي زاكسيون بريف كنديرو باسي سامبل فهما ان لوغ نيته سيئة شتي النتيجة il changea les قطيفه بدل القطيفات دوزيام ريفيا سي فرير اي قضاء اخوته تروازيام اي سورتير سور لي بوينت دي بي خرجوا على رؤوس الاصابع علاش باش ما يفيقوا log donc c'est les actions faites par Mqaydesh et ses frères par le plus grand bonheur il rencontra le cheval de son papa qui leur montra le chemin mais كتلقى par le plus grand bonheur هي heureusement اللي حسني الحظ انا كنتكلموا على الحل بدايه الحل la solution انا كنتكلموا على الشخصيه المساعده هو لو شوفال هو اللي عاونهم ça s'appelle un ami ça s'appelle un allié حليف et ça s'appelle un adjuvant مساعد Il rencontra, pas si simple, le cheval de son papa qui leur montra le chemin. Pardon. Finalement, finalement, ils rentrèrent chez eux sains et saufs et les villageois firent une grande fête pendant laquelle on chantait, dansait et mangeait. Ils rentrèrent. سه الصف موقع عليه موالو امنين سالمين سالم غانم كنقول شنو الفرق بين اونتري اي رونتري اونتري تدخل المره الاولى رونتري كتعاود تدخل مثلا tu étais à la maison كنتي في الدار tu es sorti à la boutique باش تقضي شي غرض tu vas rentrer à la maison ou bien tu rentres عاود دخلتي للدار et les villageois firent باش يحتفلوا بهم لي فيلاجوا لانهم ابطال ce sont des héros firent faire pas c'est simple ويديروا واحد الحفله كبيره الى لها اون شانتي اون دونسي اون مونجي شانتي لامبارفي دونسي لامبارفي مونجي لامبارفي علاش لان سو سون دي زاكسيون لونغ شحال هما كيغنوا نهار كامل شحال هما كيشطحوا نهار كامل شحال هما كياكلوا نهار كامل دابا لو كونت سي ان تيكست كي ايكري
عنده واحد لوبجيكتيف، عنده واحد الهدف، عنده واحد الفيزي، ماشي مكتوب مجانيا، ماشي كنقولوا غير هكاك غير هكاك. دونك عنده واحد الهدف، هو كيعلمنا واحد لا لوسون، واحد الحكمه، واحد لا مورال، واحد لا ساجيس. اش غندير اش ما غندير، كيسكيل فو فير، كيسكيل نفو با فير. لا طلبتكم شنو الدرس اللي علمتنا هذه القصه؟ وي ما نحقروش الدراري الصغار، il ne faut jamais sous-estimer les petits enfants. نقول العود اللي كتحقرو كيعميك، يقدر الدري الصغير اللي حقرتيه يقدر يوريك شي حاجه ما يوريهاش الكبير، يقدر يعطيك نصيحه، يقدر يخرج منه العجب، ولكن العجب الايجابي، العجب الايجابي ايجابي. كنقول مثلا خذ الحكمه ولو من افواه المجانين، واخا مجنون يعطيك حكمه احسن من العقاله، احسن من العقل. الدرس الثاني، il faut se méfier, ne pas faire confiance à des personnes inconnues. مثلا ولدك الى خرج الزنقه اش كتقول ليه؟ اي مون انفون، سي كيلكان تو بارل، سي كيلكان فو تو دوني ان كادو، شي واحد بغى يتكلم معك بغى يعطيك كادو، قال لك وري لي ما كتعرفوش، نو لوي بارل بلو، ما تكلمش معاه، نو لوي في با كونفيونس، ما تيقش فيه، ميفي توا دو لوي، ما تيقش فيه، ميفي توا دو دلو. يعني دوما لي دو لوسون. دابا نشوفو بعد دو ليكسيك كلمات عندنا، كوخ كابان، اون كابان، نعطيك الجمل نستعمل فيها كوخ. لور كابان ايتي كوفيرت دو شام باتي اون بيزي فيرمي باغ دي فولي كي كلاكي او فون. كوخهم كان مبنيا من القش، شام باتي اون بيزي، مبنية طين، طين مع التبن، تسمى بيزي. فيرمي باغ دي فولي، كانت مغلقة الأبواب وخشب، خشب كي كلاكي أوفون، ملي كيتحرك البرد كتسمع الصداع ديالو كيقرقبو، كلاكي كلا لا بورت كلاك، لا بورت كلاك. دوزيام مو اكسبرسيون، سور لي بوينت دي بي، على رؤوس الأصابع، على رؤوس الأصابع. نعطيك مثال، لا في رونتخطار، إل مارش سور لي بوينت دي بي بور نو با ريفيي سون بير. البنت دخلت معطلة غتمشي على رؤوس الاصابع، علاش؟ باش ما تفيق باها، لان باها ما غاديش يرحمها، اما امها تقدر تدافع عليها. ثالثا، اوغر غول، اوغر في منا اوغريس، شي واحد ام تخلع ولدها كتقول ليه اي مون فيس نو سور با لوغر تو مونجرا، ولدي الا خرجتي واحد الغول غادي ياكلك، سي تي سور مون فيس لوغر تو مونجرا. اكويير افيك شالور، استقبل بحراره، مثلا ملي كتمشي للباديه عند جدودك بحال كيستقبلوك بحراره، كيجري جدك كيذبح الخروف، جداتك كتغني وكتزغرت، ماشي بحال شي ناس كتصوني عليه هو كيسد عليك التليفون، او شحال هادي ما شتيه كتعنقو كتحس بانه ما حاملكش، استقبلك ببروده. Oui. Mon grand-père nous a accueillis avec chaleur. استقبلنا جدنا بحرارة. Il a abattu un grand mouton. دبح خروفا كبيرا. Et ma grand-mère a poussé des يويو. يويو. ذات كتزغرت. يويو عنده معنيين. لعبة. ديك اليويو. يويو هو صراخ الفرح. كوبير. وفير. كثير. Les soirs de Ramadan, maman nous verse de la soupe copieuse dans le bol. مساء رمضان أمي تصب لنا الحساء سوب صبة كوبيوز، هذه كثيرة يعني كنشربو كنشربو كتبقى كثيرة. كوبيوز فين؟ دون نو بول، بول هما كنقولو زلافات أو جبانيات أو جبانيات. Au revoir et merci pour votre attention. N'oubliez pas de vous abonner à ma chaîne et à bientôt.